وت بوانے، دیما بروئے، دیمروی بکنے۔ وتارا بلوچ راج ءِ واسطہ وتی زندگی ءَ بدیے، تاکہ ہر جاگہ ہر وڑی چیزے بی شما ہوار بے آئی ءِ توکا۔ وتی ہمے کہ پجار استے کہ یک زالبول ءَ، زالبول ءَ شبید ما سک باز چیز کت کنیں۔ یک ماتے بلوچ راج ءِ چکاں رودینت کت کن، آنا شریں تربیت دات کن، آنا ہمے راہ ءَ گوشی کہ بلوچ راج ءِ راہ چی ایں۔ تو وتی برات ءَ بہا مکن، وتی زمین ءَ بہا مکن، وتر وانگ ءِ راہ ءَ بہ بر، منشیات ءِ راہ ءَ مرو۔ ہمے وڑ یک زالبولے وھدے یک لوگے ءَ شہ در کئے، گڑا آئی ءِ پشت ءَ آئی ءِ سرجمیں خاندان در کیت۔ و منا فخر سک باز کہ ما ہما ادا نشتگاں، منی برات ءَ نش گیشتر منی گوار ادا نشتگاں۔ و منی جند ءِ خیال ءَ ہمے چیزے کہ ما لوٹگا ایں۔ نوں کہ جنگ اتکا ادا سر بوتا کہ یک لوگے توکا یک مردمے بھی زندگی کہ استے محفوظ نہ ایں۔ آ کئیت مئے ماتانی کٹاں شہ آئی چکا زوری با۔ ہما مات 14، 14 سال، 20، 20 سال وتی چکے واسطہ وداریگ بی۔ ہما گوار یا ہما جنین کہ آ نزان آئی مرد زندگی یا مرتا۔ آ تا چکا وھد اسکا ہما مرد ءِ واسطہ ودار بکا۔ یا آ چک کہ آ پیدا بوتا، آئی مرد نئے گارے۔ آ چون